Salam alaikum. Bonjour à tous, j'espère que vous allez bien. Comme d'habitude, l'actualité bossegui. نهضر في لاجياسكا ونهضر في un sujet à la fin quand même comme d'habitude donc السوسرات لايكي ما تصابوني من لاشين نخشم نهضر في l'actualité الكلوب يظل نهضر في السويد نهضر بوسيبل روتور ينس خاطر داباري ديفيرون صوره جوار قال لي ريزو سوسيو tout allait bien donc يسعى quelque chose de grave يظل كونفيرمي لا كومونيكاسيون الكلوب كومونيكيت بلي اجوراكي يسعدا لي رام دونك يخشم لاكود ماشي كود الجروب مي يخشم دي لي زونطرينمون لاكود البريباراتور فيزيك وهذي يخشم الساكي لونطرينمون بوا ساكيني هذي يخشم لاكود ليكيب هذاك الجروب نتسالى كود بن شعيره كي هذي انتي كي وهما مي كجوار يبليسي دي لادكتور يلعب ديريكتومون الماتش ني كونتر مديا je m'attendais pas à يلعب directement ناس بالك الصبر شويه mais finalement يلعب des petits soucis هكاكي mais quand même y a rien de grave même Ben Shaira ديك شم ذي الجروب donc c'est pas donc voilà l'équipe تسيدي au complet c'est le retour نقدر شريف ah oui quand même نقدر شريف يديو غير l'équipe première يديو لنا لي زونطرينمون l'équipe première voilà قدر شريف زرام هضرات فلاش شحال يبردن هضرات فلاش شحال يبردن et voilà c'est uniquement تعود نتعود على نشد لنا لانت لي فيديو وني فانا ديال هذا زار شد لنا في قدوش لو روتور السويد لا كيستيوني امبوزي في لا ديفونس تيريغلي 30 مع 40% تيريغلي سبالك ميم سو لو روتور نكروم اسكو لا فاني دي روح السيستم نينس كلاسيك هذا يغال السيستم ني لا ديفونس ني بن شريفه كروم اي تعبد سلام لك السويد انا غادي يقيم السيستم نيس وشويه يلعب كونتر مديا سي 3-4-3 سي اون ديفونس 3 هادي سي هادي خشمتي زيبوالينا فوالا يا دو سيستم سو لو ريتور السويد اسكو il y a 100% باش هادي يابليكي السيستم ني ويسين نا باش هادي يابليكي السيستم دو باز باش هادي يابليكي ليكيب تيب نيس واش تلعب لا جياسكا نا ادي يلعب نو يوتيليرا 100% سكي فا بوسي ليكيب سكي فا بوسي لافان هادي يخشم sa composition استثناء هادي يابليك هادي يخشم تيزيبوالي دونك فوالا ثورا داكي تو ديبون اي لا ديسپونيبيليتي و جوار السويد 100% ما دي يخشم تيتولار جو بونس انو حياخر سور لو بروميير سيستم فوالا سور لو رتور بن شعيره دي تلماس il y aura une animation inouala comme d'habitude donc وتيليرا الحاجه فوالا يوتيليرا لو دوت كروين لافاني ميم معنا ما عندنا نهضر في الصح لو سيستيم كاين قالو كونتر مديا il a fonctionné لمي كفا سويد يفونكسيوني سيستيم ني دو 3 ديفونسور يفونكسيوني كني لاق الحال ونسعى لي لاتيرو الهان كو سو سوا بن شعيره كو سو سوا بن شريفه ميم لي جون جوار عاديين كم الشيخيه كم مي باركي زعما داونا بلوس وثني ساعد بوكو بلوس le système ni 3 défenseurs centraux parce que c'est les responsabilités défensives mais quand on sport quand on sport je pense il faut prendre des précautions faut pas directement est-ce que tu lances directement contre l'équipe agui voilà mais tu lances contre une équipe qui joue qui aime dia et ça a marché contre le coton sport تواليغ بلي زمر انت كادي يلحو السيستم لا اللي قد يانونسين بلي الماتش كونتر السطيف لا جياسكا كونتر السطيف يزيد روبورتي باسكو لعب عند لي كوب دافريك سي لوجيك سي بلوتو لوجيك من كوهما غامك يا ميم با كيلك جور انونسينا بلي فوالا لا ليست دي ماتش زعما من البروغرام يزوري بي هذا زعما بلي لي دو ماتش كاينين لا كوب دافريكا دون بيشين تاع دي كابين لي زيكيب ني دونك زعما سني هاد انونسين بلي ماشي الماتش اللي كونتر بالعباس مي ميم الماتش اللي كوز الصيف اللي روبورتي باسكو الصيف تلعب كوب دافريك جاس كتلعب كوب دافريك مي اي غير توجور لو روتار دي لا بروغراماسيون لو روتار دي لا دي بروغراماسيون اي غير بوركوا وينو نيرسيد بلي لو ماتش اللي لا بروغراماسيون كي شحال لا جياسكا خاطرك الماتش اللي كونتر الصيف لا جياسكا تبغى تلافيث et logiquement c'est le meilleur moment de prendre le Steve c'est le moment parfait parce que انت وثورة la fatigue شتق لي confiance تولي le rendement داخل في الطديلة العفيلة donc c'est le moment tu la vas te concentrer et tu peux même gagner des hits donc le championnat
مثلا ديريكتومون ماشي كان يرولونسي دونك فوالا سي يسعى لي بوين نيجاتيف تيغيني ونسعو يرى لا شونس نلعب يسن ديريكتومون ثورا مي bien sûr le point positif c'est la récupération c'est se concentrer sur Coton Sport et Napsa Star après évidemment le match n'est pas radou le 21 le match n'est pas radou garde Guinée il faut le gagner voilà le match n'est pas radou on a derrière قد ربحت باش تقمط toujours le top Parado c'est une équipe qui joue même l'équipe نمديها donc donc voilà داك كاينين زمرد نيني في لا بروغراماسيون يا غيني l'équipe Coton Sport يكسعن دي بروبليم دي لا بريباراسيون فيزيك باسكو بريبارينا راه كل سيزون يا غين ولعبنا داخل لا ماتش لعبن كان لي ماتش لكوب دافريك و لو ديرني ماتش سيتي كونتر سوني داب ليكيب نيجر نلعب ديجا كونتر ليكيب نيجر لو اس جي نيجر دونك سي با اون ريفيرونس دي فوالا دي سي با ان ماتش ريفيرونس عندنا عندنا كاليفيين voilà عندنا contre une équipe c'est vrai c'est le champion du Niger on est au deuxième tour tu as dit la Ligue des champions sans leader donc on l'a la coupe de la CAF donc c'est un petit problème de la préparation physique même si quand même il faut le dire c'est une équipe qui a des complexes sportifs c'est un complexe c'est un complexe d'entraînement l'équipe ce stade l'équipe en Coton Sport c'est un complexe c'est les terrains c'est un voilà c'est les lieux d'entraînement c'est les lieux de récupération c'est un كل شغل يجيني نكوني ولاش voilà c'est un complexe c'est un كل شويه نغلط نظره في البوين يجيني هكا شويه فوتبول انترناسيونال اللي هضره في ريال مدريد في الماتش ديال اتلتيكو مدريد ريال مدريد ديك فان انا 1 championnat كثر لونسيان كثر les élections et Barcelone les élections c'est Laporta l'ancien président du Barça يكبون خلال تيتر ديال البارسا ايديوغال البريزيدون ليكيب دونك ثوالم ودي تبعني ظلي كومام سيتي اون اليكسيون énormément suivi خليتي تبعن دونك ويدي تبعن ليليكسيون دان كلوب لو كلوب برشلونه ولا comment fonctionne un club qui appartient à ses supporters qui appartient à la ville qui appartient à la région ولا نامي qui fonctionne le club guinéen c'est quand même le peuple catalan ils votent le président du Barça hein. c'est pas 12 personnes 15 personnes qui votent le président du Barça قديسهم زواروز voilà وما نهضر في comment fonctionne un club donc ما توالي le Barça quand même خليك هضر نكوني مازال هذا لي كيستيوني اوفرتور دو كابيتال فيرمتور دو كابيتال فوالا فتح الطاق فتح الطوا ولا لي كيستيون عندنا وحدهم كوني دونك نسعى زعما راه وين دينا ستورا نسعى واحد 50 كثورة 50 نا 50 دو روتار في لا بروميير ايطاب نسعى واحد 50 دو روتار في لا بروميير ايطاب الكلوب باقي برشلونه لا بروميير ايطاب تما باش نخدم دي سوسيوس نخدم دي زاكسيون نفوطي نخدم بريزيدون واحد 110 سنه باسكو سي لا خير الباتريمون هذاك فوكاس تاعيني dans un moment où on parle beaucoup du patrimoine de la GSK personnellement 50 مليار بزاف في لا جيسكا ولا شي 9 ستاد 9 ماشي نس تيران دونترينمون او 9 ايش 9 لي بيسين 9 كي كومبلكس ايش الباتريمون ديالك لي كوب ني بوين شنو زاري شو هاني تاع البري بيدا شو 9 كي جيسك زعما لي لوجمون شحال يخدم باتيم سقسيت كان نوطا بورونير عندي فغان لا جيسكا فغان اتاوين فغان لا جيسكا زعما نتراجع ديال سنه انفستيسور ديال 70 مليار باغ اكزومبل نادي سير 50 مليار بعد 50 مليار ديال لا جيسكا ديال في الكلوب يسوى 50 مليار نا الكلوب لا فالور سي 40 مليار ايش وثنت 40 مليار يمكن لي توهام هكا ولا بغي نصبر ايش وثنت 40 مليار يعني يسوى الكلوب يسوى لا ميم با 5 مليار soyons logique نهضر لا لوجيك يسوى لا ميم با 5 مليار ميك توهام وين زمان يدينا شحال يسوى الكلوب باقي خاطر حمه بصح خد زراكه والله ما زرع شحال بدا تقرا لا فيديو كي كوميم لا 155 ساقي 155 لا فيديو يوني نايد ودهدر ضرا في لي سيبورتوري مي بانتورين الستاد
يوني نيك ودهدر ضرا في رايح يوني 155 تو غلطات فين نهضر داك شو على كاين يا حبيبي نهضر كشي بالك تصوت داك يستغل داك الروطات قرصه اما ما دير هذاك خاطيك يا حبيبي خاطي بس شاد روطات وشي ما يخمم كي مي كوميم سا اونريجيستر لند لي فيديو تفرز مع تو غلطات نتبع انا كون دينا قيمت ديال هنا وارثي مليلي صحيح.